دا عبادت رزیدی دا سعادت رزیدی دا عبادت رزیدی دا سعادت رزیدی دلوگی تند امتحان دی تشریف راوڑی رمضان دی تشریف راوڑی رمضان دی دا عبادت رزیدی دا سعادت رزیدی دا عبادت رزیدی دا سعادت رزیدی دلوگی تند امتحان دی تشریف راوڑی رمضان دی تشریف راوڑی رمضان دی پرس پا بالغ او هر عقل دا مومن عالم او کجاہل دا مومن عالم او کجاہل دا دلو یا اللہ دا سی فرمان دی تشریف راوڑی رمضان دی دا عبادت رزیدی دا سعادت رزیدی دا عبادت رزیدی دا سعادت رزیدی دا عبادت رزیدی دا سعادت رزیدی دلوگی تند امتحان دی تشریف راوڑی رمضان دی تشریف راوڑی رمضان دی دا عبادت رزیدی دا سعادت رزیدی دا عبادت رزیدی دا سعادت رزیدی دلوگی تند امتحان